خذ يا صاحبي ثلاث في حياتك، الدين والطاعة وتحسين السلوك. وخذ يا صاحبي ثلاث في حماتك، كل الوفاء والصدق وتمسك بخوك. وخذ يا صاحبي ثلاث في صلاتك، كل الخشوع والوقت واترك الشكوك. وخذ يا صاحبي ثلاث من صفاتك، البهجة والوسام وانسى من يكرهوك. وخذ يا صاحبي ثلاث في خلاتك، السعي في الإسلام والتلاوة والسلوك. وخذ من القرآن ثلاث منها نجاتك، الدين والإسلام والبر والطاعة لأبوك. وتجنب يا صاحبي ثلاث منها نهايتك، خلف الوعد والخيانة وزرع الشوك. وتجنب يا صاحبي ثلاث في خواتك، القهر والتوتير والهجر مهما يهجروك. وسجل يا صاحبي ثلاث في مهملاتك، الحزن والأمراض والقهر مهما يقهروك. وسجل يا صاحبي ثلاث في صفحتك، الفرح والسعد والراحة وابقى كل ملوك. الفرح والسعد والراحة وابقى كل ملوك. والسلام.